اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صل علی سیدنا و مولانا صاحب العصر والزمان انشاءاللہ ینتن تمام مؤمنین مؤمنات گامل سے گا زندگی بین یدنا ننمت سنمت صحت و سلامت نگم بو زندگی بسر بین دک تک و خدای تبارک و تعالی کنچالت نتنگنگما مؤمنین مؤمنات شیعیان مولا امیر المؤمنین بلکہ تمام انسانیت کھریت پید انسان کن امن و امان نگم بو زندگی بسر بایت پی و زندگی بایت پی خدا's توفیق شزد بو مولا امام صادق علیہ السلام اس اتن عام طور انسان لدچک گرفتاری زندگی انو دوخس پر چھایت پی و لیک سنا فشار کیوں میت پی دو چوس مصیبت جبیہ اشارہ بیت دو نگنا بینگ میت پی دے لم پچین ضربیت پو غتاں رہنمائی بیت ذکر کا تو غتاں یاد تنگت کی واقعاً دی ذکر کن نہ صرف زبانی کا زرچہ بلکہ سنگنگ نہ عقیدہ نہ ایمان جگ سے ہم زبانی کا زر نہ کہ تو غتاں راہ گشا انچک غتاں لمس ننچا انچو و لم پھچا انچک ادی مشکلات نہ دوخسپار کنیان اگنا فنگ میت پی وسیلہ انچک مولاس کسل مولد عجبتو لمن فزع من 40 مستعجب بیت لیک سنا حیران چھت تعجب چھت دے شخص پو کی چیز بھی شتیان اگنا فزعنا دوخسپرنا کھوا کر پر چھتاں یعنی گرفتاری سختیش بھی دیں مبتلا چھتاں کہ کھوز کیف لا یفزع الى 40 چی بسنا چیز بھی طرف لا پناہ مکھر بین چیز بھی متوسل و متمسک مچھائن اولی کا کسل مز عجبت لمن خاف کیف لا یفزع الى قوله حسبنا اللہ و نعم الوکیل منگا چگلا خوف چگیوں سنیا جکسمیک دے شخص پو کہ جک سے تاں چیشی کی تاں اگنا مشکلات انسانی قسم چنجو زربانا جوانب نفشخ سی تاں اگنا انسان لگا ہے زندگی خوف یوں مثلا سبق زرینیت پی فی کا فرض بس امتحان تاں چاہین کوئی انٹرویو کیت نکر تو دے انو پاشت یا مجزر خوف یوں مثلا یا گاہ ہے دشمن چی کسی تاں اگنا خوف یوں ایک حادثہ چی کی انسان لا خوف یوں درے کی متاسفانہ چون چک نمزاو جکسمی حالتیں یوں سنگ انشاءاللہ خدا شخصمو بس امن و امان برقرار بوک نتیول کنیانو گامل سے گئی اننا انسان لا خوف یوں جکسمو چیشا چاہین چیشا چا منظر و جنگ دی وقت کنیانو خلاصہ یاد گچوک زوستا چی که اننا منگا چیگا خوف نا جکسمی کویسنیانو آریش شتن و جکستن چی بسنا کھوز پناہ مکھر با این خدای دی قول پہ طرف لا دی ذکر پہ طرف لا کہ حسبنا اللہ و نعم الوکیل دی ذکر پو زر برگوشا انچوک صرف زبانی کا زر باوت سامن سنگنگ نا ایمان نا عقیدہ جگپا کہ خدا غچی فرس کافی این و نعم الوکیل خدا بہترین وکیلین لسکن واگزار بسرتد نکتو خدا کھرشی بچا جو بہترین زستے کا لسکن پایان کا تھن چکچا آخر لتھن چکچا دو چھانا غتا خوف نا جکسمی وقت انو کورنگا چکچی کی نائن دی ذکر پوسنگنگ نا ایمان دک سے زبان کا زر برگوشا انسو جدے حسبنا اللہ و نعم الوکیل اب امام اس دولا دلیل کیوں ہے دی طرف لپناہ کھر برگوشائن دی خوب پہ نبینگ میوت پہ لمپو دیاوین دو چیا فإنی سمعت اللہ عز وجل یقول نا چھر خدا تبارک و تعالی از دو قرآن آئے شریفین بعقبها دی حسبنا اللہ و نعم الوکیل ذکر پیر گبنا خدا اس کا سلمولت فانقلبوا بنعمت من اللہ و فضل لم یمسسهم سوء دے گروہ کن خدای نعمت نہ خدای فضل و برکات کن کھرے کھون لوگ لم یمسسهم سوء چنگ شک شک خطر چک میت پا دو اگرچہ تفصیل اتنا صرف اشارہ ایک بیت جنگ احوتی وقت پہ انوک دے واقعہ والا اشارہ بیت قرآن انوک جنگ احوت انوک
مسلمان کن لده چیک اولی که شکست سون دشمن کن غالب سون سنه پیغمبر فیق پنا مسلمان اصحاب من مو زخمی سون سه مدینه لخص سکیوت نا گروه چیک دشمن چی سون جو زربانا مدینه که حمله باید پی کن ده فکرانو گونس یون مانا کچیگیز پیغمبر فیق پلا خبر کنس که مدینه که حمله بچه این چوک زره چانا پیغمبر فیق پوز دیانا جنگ احد شرکت بس زخمی سون سیود کن دیانا افراد کن لا دیان لا دستور تانز یا باقی کن لمن دی جنگ پہ شرکت بس زخمی سون کھن کن لنگ از دستور تانگ دیون دی گروه کن نڑے سنگاتے سی پیکار با کھونا حملہ بیت تھمو بیت مقابلہ بیت اگر کھنتا یوں نہ ٹھیک دو مسونا گا تو غرنگ پیغمبر غران چا تنہا کھونا حملہ با چھت زربانا دیانا جنگ شرکت بس زخمی سون سیود کھن دیانا نازک حالت کے ود کھن کن گنگ مس تسلیم بس پیغمبر فیق پہ دستور حسابی کا حملہ بس بانا ادی دشمن مدینے کا حملہ با یوں کھن دے افراد کن گنگ ما تارو مار بس نیست و نابود بس ختم بس کوئی کا غلبہ حاصل سون دی گروه کن خدای فضل و نعمت کھورے چنگ جک شکمت پا سنگین پا ادو چوز عقیدہ دک پروشا انسوک ولو زخمی سون سے نازک سون سے ود نسانا خدا غتی فرز کافی ان حل حاضر بیت پی دیار دیانگ ما پو کھورے کھون سون رگل نا پیروز کھورے کھون لوگ پچھا سون چھانا عزیزان زندگی انو انگتا گا خوف چیگی وقت پینوک دیر دیانگ ما پو ودی ایمان پو یرنگ ننگی دک پروشا انسوک ودی ذکر پو حسبنا اللہ و نعم الوکیل نیسری سکا کسل موز عجیب تو لمن اغتم مستعجبت حیران یو دش خز پو کسنی انو کوئی غم کو کل چگیوتان کیف لا یفزع الى قوله چی بسن کس پناہ مکھر بین کس تمسک بس کھرل مکھرل بین خدای دی ذکر پو کی قرآن یود لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین دی ذکر شریف پزر بروشا انسو سنی انوگن ہم نا غم بگست نا کھوکھول پھینچا انسو امام اس دلیل کھونت فإنی سمعت اللہ عز وجل یقول بعقبها چونکہ خدا تبارک و تعالی قرآن آئے اندنگا چھوڑ وانگا تھون کی دی آئے شریفیر گپ ون خدا اس کا سلم ولد ونجیناہ من الغم وکذالک ننجی المؤمنین دوسری بار جو زمانہ حضرت یونس فیق پہ بارے حضرت یونس علی نبینا وآلہ وعلیہ السلام فیق نہائی دلتوینو فوق سے دے غم پینو فوق پنا دی ذکر پسنگنا عقیدہ نیم بزس خدا یا لا الہ الا انت یرنگ مت پیان خدا چگمت سبحانک یرنگ پاکو منزہین اگر نگ دی گرفتاری پیان دی غم پیان فوق سے نگا تو انی کنت من الظالمین از غری نفس پہ کا ظلم بس چھانا یعنی دی ذکر پو دی اقرار پو بس غرز غری کا ظلم بس غدیاں فوق سے ان زربانا خدا تبارک و تعالی اس کا سلملد ونجیناہ من الغم از یونس فیق پو نجات تاز غم انوگ نفیس وکذالک ننجی المؤمنین دیانا ترپے کا مؤمن کن لنگس نجات تاں چاہین پچھانا جس طرح حضرت یونس فیق پو دی عقیدہ نا ایمان نا ذکر پہ کا پناہ خرسنگ توسل بسنگ اگر زندگی غم چکتو سینو یونگا تو بگاس خو کھل چک دی عقیدہ نا ایمان نا دی ذکر پہ کہتے سنگ توسل بار وشا انسوک و پناہ کھر بار وشا انسوک سو میری سی کا امام اس کا سلموس وعجبتو لمن مکر بیہی کیف لا یفزع الى قوله مستعجبت دے شخص پکی کوئی بار انوک مکر چک چت سازش گیان کنیس کو مثلا کوئی زندگی خلال چک مشکل چک ہم ہوئیت پی مکر بیتاں فریب بیت سازش بیتاں کھوس چی بس نا پناہ مکھر با ان خدای دی قول پی طرف لا وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ مسنگری امر کن لس کن اختتد واگزار بید خدای طرف لا خدای ارسان مزاد پو بندان نا نسبت لطب سنا بصیر ان خدا تھونکھن ان دی غتاں زندگی نکتو اگر غتی بار نک مکر چی دشمنی شیطان نکنا سازش کتو سون کتو عقیدہ و دیا جاق پر گوشا انسو خدا طرف لا امور کن واگزار بس اختتچا و خدا بہترین چین جو بندگان کن نسبت اللہ بصیر ان تھب سنا آگاہ نا شز یود کھنی اشی پا انزرے
امام اس کا سلملت فإنی سمعت الله عز وجل چور خدا ارسان مزاد پہ دکسل پکی دیر یبن خدا اس کا سلملت فوقاه الله سیئات ما مکروا گرو کتے بارے ان سو یدی ذکر شریف ودی عقیدہ ایمان پو قربانہ خدا ارسان مزاد پس کھوئی بارے اندے چک یم کنیز مکرنا سیاست نا سازش بستان کھوئی ضراری کا دو نشیتان اگنا خدا سی بس سترونگ سے جاکس ضرر نہ نقصان متھن چوس پس غتا زندگی نک مکرنا دشمنی فریب نہ دونی شیطان اگر سازش شیطان سترونگ سلوس بمینگنا وافوض امری الى اللہ ان اللہ بصیر بالعباد دی ذکر پزر بروشا انسو جبیر اسی کے کسل موز وعجبت لمن اراد الدنیا وزینتها مستعجب بید شخص پس کی دنیا نہ دنیا یہ زینت نہ زیورات نہ رنگارنگ نعمت کن ارادہ بیتنگ چی بس نہ کھوس توسل مبائن پناہ مکھر بین خدای دی قول پہ طرف لا ما شاء اللہ لا قوت الا باللہ خدای مشیت انگرکسان پشا چاہین خدا لمت پا قوت نکھچی مت دیوس نین نا عقیدہ جگ سے دی ذکر پزر نکتو خدای ادی دنیا ارادہ بکھن چیزات کو نکے خدا ستھن چک چاہین فإنی سمعت اللہ عز وجل چھوڑ دویم قرآن آیین کہ خدا دی دینا آئے دینا ذکر پیر یب نکسل مولد ان ترنی انا اقل منک مالا وولدا فعسى ربی ان یؤتینی خیرا من جنتک وعسى موجبہ خدا تبارک و تعالی مؤمن نہ کافر چگی ایک مثال چگ نمونے چوک قرآن بیان بیت کافر پل ایک سنہ نعمت یالے باغ نہ دو چوک چیزات مؤمن پل ایک سنہ فقیر چن دی کافر پس غرور چوک بس اے مؤمن پہ بارے من کھوز دکھ پانا مال مت کھان نہ فلان کھورنگ من مالدار نہ سیڈ نہ دو چوک حساب بانا خدا تبارک و تعالی ادی مؤمن پہ طرف نہ حکایت بن کسل مولد ان ترنی انا اقل منک مالا وولدا دے مؤمن پس زرد کافر پولا اگر کھیری نظر انوک نا مال نا پھربز بھی سبار انوک دون نا کم یود کھن کا تو سونگنا دو چنگا مشکل مت فعسى ربی نا امید یود یعنی مؤمن امید پدو پر وشا انسو فعسى ربی امید یود اردیانگ ما یود کہ نی سوکھن اشی پس ان یؤتی یعنی خیرا من جنتک و کرال ایک سنہ جنت یعنی باغ نہ دون من کھیمو مال وال کھیمو دو بسنگ بہتر تنگ میود پی نا امید یود نی دن چکھن اشی پا نی سوکھن اشی پیشی تیرنا امام اس کا سلملد وعسى موجبہ خدا تبارک و تعالی دی سبب فراہم بایود پی امید یود خدا کنا و خداس دی اسباب فراہم بچائین پس شانا تنگا خلاصہ دیون گرفتاری کے تو کی من سون مچک مد دے عام طور گنگما مد نہ ریفریوت دے شانا بہتر انسک دینا ذکر رجبی کا ہم حفظ با حسبنا اللہ و نعم الوکیل لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین و افوض امری الى اللہ ان اللہ بصیر بالعباد ما شاء اللہ لا قوت الا باللہ تمام قدرت نہ کھود پو خدا لا خدا تنگ نہ تو خدا لا تنگ ممین چیک زرے یود مت خب دی ذکر شریف جی کا حفظ بچا و دی پیغام نفرین پو دے کا تا عقیدہ نہ ایمان دو پر وشا انسک امام صادق فقبس کا سلمولت خدا تبارک و تعالی دی گرفتاری بھی شیطان نکھو فنگ مچھا چاہین خدا یا باری لاہا گا مؤمن مؤمنات چی لگا قسم پریشانی مشکلات چیودنا کوئی مشکلات پریشانی ان برطرف شزد بزیا اللہ خدا یا باری لاہ درگا چی پاکستان انہ ہندوستان انہ چام چی انسان کو نبارے انو مؤمن مؤمنات بارے انو خوف دے چک تاریسوں سیوتا دی خوف پو شخمی کر لینے خدا یا امن و امان برقرار شزد بزیا اللہ خدا یا مولا امام زمانی فقب ظہور تعجیل شزد بزیا اللہ تمام انسان کو فیصل شیعیان مولا امیر المؤمنین کا عمل سے زندگی میں نیود نیر حفظ و امان اسرنگ سے صحت و سلامت نیم بو زندگی کھواں نصیب شزد بزیا اللہ اللہم عجل فی فرج مولانا صاحب العصر والزمان والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.